أعزائي المشاهدين، اليوم نقدم لكم quelques formules très importantes في l'Excel. Parmi les formules هادوما في l'Excel هادوما qu'on peut l'exploiter pour utiliser c'est-à-dire pour élaborer un tableau de bord convenable. Élaborer un tableau de bord convenable comme les secteurs, soit un tableau de bord financier, soit un tableau de bord de ressources humaines, soit un tableau de bord projet, soit un tableau de bord de gestion, soit un tableau de bord de facturation et recouvrement, soit un tableau de bord d'un TCR, tableau des comptes des résultats, soit un tableau de bord de comptabilité, plusieurs tableaux de bord. قبل ما ندخل avant d'entrer في الكور هذا les formules de Excel, je vais vous montrer deux tableaux de bord qui ont été conçus différemment. Un tableau de bord qui a été conçu dans l'Excel et un autre tableau de bord qui a été conçu dans Data Studio. Quand on le tableau de bord, avant de faire la conception d'un tableau de bord, il faut avoir une base de données fiable. Avant n'importe quelle conception d'un tableau de bord, لازم تكون عندنا une base de données. Une base de données هذه qui sera chapeautée par des gens spécialisés في الدومين تاع la conception d'une base de données. حاجة simple ماشي حاجة كبيرة, mais il faut l'initiation. L'initiation وين في l'Excel, يكون عنده Excel et access يقدر utiliser هذا. Je vais vous montrer deux tableaux de bord qui ont été conçus. هادو كامل les tableaux de bord, donc il y a plusieurs tableaux de bord هنايا. Je vais vous présenter un tableau de bord par exemple ressources humaines. هذا un tableau de bord qui a été conçu في l'Excel. Donc كاين une base de données راهي لداخل, la liste تاع البيرسونيل كامل راهي لداخل, la liste تاع لي صالير راهي لداخل, la liste تاع salaire, point de vue effectif, sexe ديالو homme femme, la catégorie socio-professionnelle, كامل donc le type de contrat عندهم هنا, type de contrat, donc l'encadrement c'est l'échelle ديالهم هنايا كامل. donc plus عندهم la masse salariale, donc عندهم l'effectif هذا عنده une masse salariale, date d'entrée, date de sortie ديالهم. Ce qui manque هنا في هذا الطابلو de bord هو turnover, هذه dans le cadre تاع ressources humaines اللي ما كاش هنايا. donc c'était prévu باش نديرو turnover هنا ديالو, mais هذا il est mensuel, هذا un tableau de bord ressources humaines mensuel. Je vais vous montrer هنا par exemple هنا رانا في le cas كيما هذايا un tableau de bord global. ها هو عندي la masse salariale ديالي, عندي elle tourne autour de 4,330,123 dinars. donc هنا هذا spécialement pour l'Algérie. donc هنا عندي ليست تاع لي توب او صالير, ليست تاع لي توب 5 با صالير في هذه لونتربريز هذه كي كونسو qui avec un effectif de pas plus de 50. هنا عندي 50 effectifs هذا الموا, je crois que c'était le mois de avril هذا. donc هنا عندي la masse salariale, عندي البورسونتاج تاع الجلوبال هنا 100% باسكو هنا je parle de global. لو كان كليكي على لا دي جي, لا دي جي représente 36% من la masse salariale. لو كان كيشوفوا هذه اللي قلت لك بلي ان طابلو دو بور كي سرا تاكتيل, c'est-à-dire ديناميك, دي كي جو كليك يعطي لي لانفورماسيون. كنشوف لا ديريكسيون انفيرونمون تعطي عندها لو ريبريزونت 7% ويعطي لي ليفيكتيف اللي كاين في هذه. ليفيكتيف تورن اوتور دو 5, دونك il y a 3 hommes 2 femmes. لا موين داج ديالهم ها هو, لو موين تاع لي صالير. لو كان هنا نشوفوا هنا باغ اكزومبل عنده ان جروب تاع جي سي هذه جيني سيفيل جو كروا عنده 7 بيرسون. donc هنا عنده 7 بيرسون, عنده الاش اس فيها هاو لا ماس سالاريال ديالها. donc ليفيكتيف ديالها هذه سي هذا سي البيراميد ديزاج ديالهم. donc ليفيكتيف تاع لي صالير ها هو لي غراف ديالهم, وليفيكتيف تاني لي 5 با صالير ها هم, لي 5 با صالير ها هم. هذا سي لي او صالير ديالهم, elle tourne autour de 43,000 jusqu'à 43,500 jusqu'à حتى ل 80 حتى ل 100 حتى 110,000. وهنا لي بات صالير ديالهم تاني كيف من 85,000 حتى ل 41,000 جو كرو, 41,000. دونك عنده او با. دونك هنايا وهنا عندي الجراف. هنا عندي
نديرو نتاع لونتربريز بكملها. هنا عندي كامل لا ليست. لو كان نهبط راك تشوف هنا عندي ليكسبيريونس لاج الصالير. دوك البرومي عنده 2 ans. هنا لو كان نشوفو هنا البرومي عنده ليكسبيريونس دو 2 ans. نشوفو هنا هذا البرومي هذا سي اون فام اللي عندها 2 ans. لو كان نشوفو هنا عندها ليكسبيريونس ديالها هاي 2 ans. دونك عندها ان صالير تاني تاع عندها ان صالير تاع 41560. لو كان نروماركيو هنا 41560 راهي هنا 41560. هنا عندها لاج ديالها. دوك هادي لاج ديالها سي 22 ans. ها عندي لاج ديالها هو 22 ans. دوك عندي هنايا بارورد كرونولوجيك بالفوق دو اون با. هدايا concernant un tableau de bord qui a été conçu l'Excel. لو كان نشوفو هنايا par exemple l'effectif اللي عندي في اللاست شحال عنده صالير. هنا في اللاست شحال عنده صالير؟ عندي في اللاست هنا 11 بيرسون. دونك l'effectif ديالي عندي 11 6 hommes 5 femmes. لو كان نشوفو هنا par exemple le raisonnement géographique. لو كان نشوفو في النور par exemple لو كان نشوفو في النور باغ اكزومبل عندي 38% لا ماس سالاريال 38%. لو كان نشوفو في اللاست 28%. كان نشوفو في السود سي 17%. دونك حنا عطيت لكم ان اكزومبل. باغ اكزومبل نشوفو في اللوجيستيك وين نحبو نشوفو في اللوجيستيك. دو هنا سي جلوبال. هنا دوك عندي جلوبال لوجيستيك لا ماس سالاريال اوتور دو 20% في الموا هذا عندها سي 20%. bon هدايا c'est un exemple في l'Excel. Je vais vous montrer un autre exemple. C'est le même exemple, c'est le même thème, c'est-à-dire la gestion des DRH, avec un autre outil d'une manière différente. هدايا il est très puissant. Data Studio il est très puissant. هنا لو كان ترماركيو c'est le même. actuellement مقبيله شفنا tout à l'heure شفنا l'effectif il est autour de 50 personnes avec une masse de salariale elle tourne autour de 4 330 123 dinars. donc on raisonne بالدينار algérien. هنايا لو كان نروماركيو عندي كامل لي سيرفيس اللي كنتو تشوفو فيهم مقبيله. دونك لا ديريكسيون جينيرال لوجيستيك جي سي ماناجمنت هيدروليك انفيرونمون اش اس او انفورماتيك اي مينتينونس. لو كان نكليكيو باغ اكزومبل لوجيستيك نديكوشيوهم كامل. هنا عندي مام يعطي لي هنايا يعطي لي لا ماس سالاريال تاع chaque direction, chaque administration. Donc la direction générale, le montant تاعهم il est autour de 1,545,000 donc logistique il est autour de 873,000,63. هنا عندي الجي سي tourne de 4 millions. donc vérifiez هادو ما نشوفوا par exemple هذه la direction générale. donc نشوفوا la direction générale par exemple est-ce qu'elle tourne autour de 1,400,000. donc c'est 1,543,000 دينار. لا ماس سالاريال تاعهم هاي ديجا عندي هنا. donc la moyenne تاع لي صالير ديالهم elle est de 308,600. donc عندي la moyenne d'âge elle tourne autour de 51 ans. donc هذه لا ماس سالاريال. لو كان نشوفوا هنايا لو نومبر تاع سي دي لو نومبر بيراميد دي زاج كدايا عندي واحد في عندي un membre qui est autour de 60 ans. donc l'autre elle est 55 ans 55 ans. عندي هنايا 52 ans. عندي هنايا 48 ans. عندي هنايا 38 ans. donc il y a 5 personnes. عندي 5 personnes في l'effectif هذايا. لو كان نشوفوا دوطر تانية في اللوجيستيك باغ اكزومبل لو كان نديكوشي نشوفوا في اللوجيستيك يعطي لي تاني في اللوجيستيك لا ماسالاريال ديالي دو لور دو 873,000 نديكوشيو يعطي لي في اللوجيستيك
هاي دوك لا ماس سالاريال اللي تورن اوتور دو 863000. الانتيريسون في هذه هي انه في تيب دو كالكول هنايا يعطي لي بار سيكتور، سيتادير نقدر نعرف بار سيكتور، نقدر نعرف بار كاتيجوري. دونك هذه هي ليوتيليتي تاع دونك سيتادير شاك ديريكسيون نعرف انا شحال فيها لا ماس سالاريال، شحال فيها لي فيكتيف، شحال فيها ميم هنا راني في لوجيستيك نعرف عندي اون باز دو دوني ديالها فيها لي زور دابسونس، سيتادير لي زور دابسونس لو كان نروماركي هنايا عندي لي زور دابسونس هنا في لي فيكتيف هادية. دونك اكلي هذا عنده 28 اور دابسونس في الموا هذا باغ اكزومبل. دونك ميم لا جيستيون تاع ليكسبيريونس تاع البيرسونيل دوك نعرف عندي اون كارتوغرافي جينيرال تاع اسمه ميم عندي هنايا في بار كاتيجوري سوسيو بروفيسيونيل. دونك عندي ميتريز، عندي لي كادر، نومبر دي كادر، عندي لي كادر سوبيريور، ليكزيكسيون في لادمينستراسيون هادي. بلوس كو سا عندي هادي اون فيو هادي جينيرال تاع ليفيكتيف كامل اللي راهو عندي في هادي لا ديريكسيون هادي اللي فيها 16. دونك هاهم افيك الماتريكول ديالهم كامل، الماتريكول، لو نون برينون، لو سكس، سيكتور، لو سيرفيس ديالو، افيك ليكسبيريونس ديالو، افيك لو سالير ديالو. دونك نقدر نعرف il me donne beaucoup d'informations concernant l'effectif. C'est le même tableau de bord avec un autre aspect qui est esthétique, très sexy, vraiment, c'est impeccable. c'est نعاودو نولو دوكا من هدايا. شفنا هنا مام ثاني هنا يعطي لي تيب دو كونطرا، كي حاب نريزوني بتيب دو كونطرا هنا نريزوني بتيب كنقول له اعطي لي سي دي. شكون يعطي لي سي دي؟ شكون راني توجور في لا ديريكسيون، توجور راني في لوجيستيك. دوك يعطي لي ميم لي سي دي يعطيهم لي افيك il me donne l'information monétaire ثاني بوين دو فيو ماس سالاريال ديالهم افيك لي. دونك كيما نحب يعطي لي كادر ميتريز، واش نحب يعطي لي على حساب لو بوزوان اللي راني نسحقو انا. دونك كامل لي سيكتور كي نعاودو نشوفو كامل لي سيكتور. دونك كامل لي سيكتور كي نحب نعاود نشوف لي سيكتور كامل يعطيهم لي سيكتور كامل. دونك بار سيكتور. دونك l'intérêt تاع لي طابلو دو بور سي كي c'est un outil de communication et de décision temporaire sur place. Donc il peut, le gestionnaire ou bien la direction générale peut prendre des décisions imminentes et adéquates dans le temps exact. C'est pour ça qu'on demande d'effectuer des tableaux de bord clairs, lisibles, compréhensifs. Pour avoir ça, باش نوصلوا لهذا النيفو هذايا لازم نمروا il faut qu'on passe par l'outil de base. C'est quoi l'outil de base? C'est هادوما c'est les outils, c'est par exemple كيما dans le cas تاع training Excel. Donc لازمنا des outils de base comme concept un tableau de bord. لازم نجوزو par Excel pour avoir une base de données, pour construire, pour fabriquer une base de données اللي تكون عندنا via des recherches, via des données existantes dans l'entreprise, de telle façon construire de telle façon qu'il sera un outil qui peut l'engendrer la réalisation d'un tableau de bord. Donc pour l'instant on a plusieurs formules. On passe par le training des formules très importantes. Parmi les formules très importantes اليوم نشوفوا l'un des formules هذه ان شاء الله la formule SOM. كاين عندي la formule SOM، عندي la formule SI هذه très puissante. SI هذه نقدر نخدموا بها plusieurs choses، بعدين نشوفوا كيفاش نخدموا فيها. donc là عندي la formule SOM، عندي la formule SI، la formule min max ou moyen. donc نشوفوا نزيدوا لها min max ou moyen. عندي la formule MBC، عندي la formule IO، عندي la formule index elle est très puissante. عندي la formule recherche V، recherche une valeur في une matrice. نشوفوا كيفاش معناتها matrice، معناتها
أنا نعطيكم النوميناتيف ديالهم اون انجلي تاني، باسكو كاين دول عربية يخدموا دول صحاب المشرق، مصر ودول المشرق ودول لبنان، سوريا، هادوك يخدموا اون انجلي. دونك سي بور سا نعطيت لكم لا فورميل اون فرونسي ولا فورميل اون انجلي. دوك عندي هنايا ماتش، هادي سي ليكيف، عندي لا فورميل ديكالي، عندي لا فورميل هادي سي une liste déroulante comment on fabrique une liste, comment on réalise comment on réalise une liste déroulante. بعد نقول لكم علاش les listes déroulantes ils sont très importantes parce que بهم اللي نقدروا نتحكموا في les autres formules كي نرياليزيو un tableau de bord. عندي la formule SOMPSI، هي هذه la formule SOMPSI c'est une combinaison entre la formule اللي شفناها الاولى SOM و la formule deuxième اللي شفناها SI. هذه SOM تعطينا la somme d'une plage، la somme des données d'une plage، وكي نزيدو لها سي تعطي لي on combine le raisonnement logique، c'est-à-dire c'est vrai عطي لي هذه عطي لي donne-moi هذه le résultat، si elle est faux يعطيني une autre résultat. Donc هذه c'est une combinaison de deux formules. بعدين نشوفوا لي فورميل هادو لي كومبينيزون تاع لي فورميل كومبلكس اللي تعطيني دي فورمول امبريكي، يسميوهم لي فورمول امبريكي. هذه تاني كيف سي لا ميم شوز. انا بدينا ندخلوا هنايا في لا كومبلكسيتي تاع لي فورمول، ليوتيليزاسيون دي فورمول كومبلكس ان بتي بو. هذه امبيفال وعندي سون برود، دونك لا برودكسيون دون بلاج مع une autre plage du même avec des mêmes caractéristiques. ما نقدرش غادي بعدين نشوفوا عليها. نبداو اليوم باغ اكزومبل في لا فورمول سوم كيفاش نرياليزيو. نعطيكم اكزومبل، ندخل ماشي في الدياراج مي نعطيكم اكزومبل تاع دو كونطابيليتي. ناخدو اليوم عندي دي دات، دونك عندي دات باغ اكزومبل ناخد دات، شاك اتاشمون عنده دي دات. دونك عندي دات، عندي numéro d'attachement، attachement، وعندي هنا numéro de facture، numéro de facture، وعندي هنا المونطون. exemple c'est un petit exemple. donc le montant on a acheté، وعندي هنا TVA، عندي TVA 20%، donc 20%، وعندي un montant TTC. en TTC exemple simple. شوف هنا لو كا تاع ديالنا عندي deux attachements, ils ont été effectués le mois de l'année 2018. donc le 5 les attachements la plupart du temps ils déroulent entre le 4 et le 7. donc le 4 11 2018, le second mois le 5 12 2018. l'année précédente c'est-à-dire l'année 2019 par exemple deux attachements, trois attachements janvier, février, mars. donc le 4 janvier 2019, le 5 février 2019 ou le 7 mars 2019. exemple l'attachement d'y c'est 1, c'est 2, c'est 3, 4 وعندي 5. مي هادو نديرهم سو فورم تاع تكست. دونك نسيليكسيوني نديرهم سو فورم تاع تكست ومن بعد نقولكم علاش درناهم تكست. دونك هنا عندي سي 001، عندي 002 وعندي هنايا دونك درناهم سو فورم تاع تكست. لاتاشمون ديالي لا فاكتور. دوك لا فاكتور ديالي هادية انا حبيت نسمي لا فاكتور كونفينابل باش نعرف لا فاكتور الي اسكو الي د لاني تاع جاتاش لا فاكتور جو كومبين
le nom de la facture avec le numéro de l'attachement يلاني. كيفاش ندير؟ هنا حنتعلموا une formule واحدة أخرى خارجة على هادو لي formule. Donc pour combiner deux cellules différentes, les informations les deux cellules différentes, j'utilise la formule concaténée. Donc égal, شوف نقول لكم concaténer. De quoi واحد يعطي concaténer. Qu'est-ce que je concatène? Je vais faire concaténer l'attachement avec, donc dire point virgule, on crée un vide, بهادو les deux étoiles, on crée un vide, واش ندير concaténer avec C11, donc C11, c'est-à-dire je concaténer avec le A11. Le A11. Donc c'est-à-dire j'ai fait concaténer deux cellules. بصح هنا ال A11 راهو ماشي بلاني، راهو هنايا لا دات كومبليت. شوفوا كي ندير هنا واش يعطي لي لو نومبر كامل تاع لاني. سيتادير لو كان نكليكي هنا هذا لو 43408 هو لا دات، اون رياليتي هذه لا دات، بصح انا مانيش حاب هذه لا دات، راني حاب لاني برك. دوك واش نقول له هنا نكتب اني، هاو قال لي لا فورمول، ها شوف اني تاع هذيك لا دات. دونك جو كري جو فيرم لا بارونتيز ويعطي لي 2018. هذه انا ميثود باش نكريو دار. لو كان نكليكي كامل يعطي لي ميم، قال لي بلي عندك 2 تاع 2018 ولي زوطر ها 3 سي 3 و 2019. لا بريمير فاكتور هادي ناسيميليوها سو سون دي افونس، دونك 145 مليون à titre indicatif .50. دونك عنده 143 مليون. علاش درنا هنا اورو بعدا نكونفيرتيوه اون دينار؟ دونك هنا سي لا فورمول مونيتير خداها هو بار ديفو اورو. دونك من بعد نكونفيرتيوها للدينار، نوريكم كيفاش نكونفيرتيوها للدينار. دونك هنا عندي 145، عندي هنايا 115 فيرغول 40، عندي هنا 85 300 125,20. عندي هنا 70,11. عندي هنايا 45 virgule 30. دونك عندي 1 2 3، عندي برسك عندي 5 فاكتور. دونك هذا واش عندي 5 فاكتور. لو كان ريماركيو بلوس، دونك هذايا فوا 20%، دونك يعطيلي تي كي نكليكي سوا نكليكي غير على البوطون هذا نعاود نولي نكليكي على البوطون يعطيلي لا فورمول، نكليكي غير على 2 فوا يعطيلي الريزولتا ديالهم كامل. دوك راح نستعملو لا فورمول سوم. دوك ايغال لا سوم، حنا نستعملو لا فورمول سوم. لا سوم تاع من تاع هادي لي دو لين برك، ونكليكي اوكي، عطالي 174,000 بلا ما نكليكي لا سوم تاع هادي ولا سوم تاع هادي، نكليكي ديريكتومون يعطيلي لا سوم تاعها. دونك لا سوم تاع هادي لا لين هاهي، لا سوم تاع هادي لا لين هاهي، لا سوم تاع هادي. لو كان نجي لهنا نقولو عطيلي لا سوم ندير ايغال ولا بلوس لا سوم تاع من، نفتح بارونتيز لا سوم تاع 2019 ونكليكي اوكي، ونكتب هنا اني 2018 وهنا نكتب اني 2019 ها. دونك بلوس سوم ونكتب 2019 ونكتب اوكي. دوك لا سوم تاع لاني 2018 هاهي ولا سوم تاع 2019 هاهي. توتال، لو كان نكتب توتال
لا جو في لا somme تاع لي دو سيلول هادوما او بيان نقولو عطي لي شوف ايغال somme من البوان دو ديبار اللي هو من 4/11/2018 من لا بريمير فاكتور حتى لا دينيير فاكتور ندير اوكي فيها دوك الطوطال ديالي عندي. لي بروشان فيديو نولي نتعلمو كيفاش نخدمو من الطوطال نخرجو 2018 و 2019 ان شاء الله. انتظرونا ان شاء الله خوتي اعزائي المشاهدين، انتظرونا في لي فيديو الجاي ان شاء الله نوريكم كيفاش ندخلو في لا فورمول سي